بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. صلى الله عليك يا عزت ۽ احترام جي قابل پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، اڄوڪي هن بابرڪت رات ۾ بابرڪت جڳهه تي الله جل جلاله جي فضل ۽ مهرباني سان اسين ۽ توهين گڏ ٿيا آهيون. دلي دعا ٿو ڪيان الله سائين منتظمين جن هن پروگرام کي سجائڻ ۾ ڪوشش ڪئي، تعاون ڪيو. الله سائين انهن جي رزقن ۾، روزين ۾، ٻچن ۾، مالن ۾، عمرين ۾، اولادن ۾، عزتن ۾، بي پناهه برڪتن ڏي. اوهان جيڪي عشاقان رسول تشريف کڻي ويٺا آهيو، الله سائين اوهان کي به ٻنهي جهانن جون برڪتون عطا فرمائي. قرآن مجيد مان مون اوهان جي سامهون جيڪي پيارا الفاظ تلاوت ڪيا آهن، انهن ۾ الله جل مجده الڪريم فرمايو ته حاميم. اوهين سڀئي يقيناً قرآن ڪريم جي تلاوت ڪندڙ آهيو. قرآن ڪريم جي تلاوت ڪندي ڪندي ڪئين مقامن تي مختلف جڳهن تي اسين ڪجهه حرف ڏسندا آهيون. جيئن مثال الف لام ميم، حا ميم، طه، ياسين. ڪاف ها يا عين صاد حا ميم عين سين قاف. انهن حرفن کي عربي ٻوليء ۾ چئبو آهي قرآن ڪريم جي مفسرن فواتح السور. هڪڙو انهن جو نالو آ فواتح السور، سور جي معنيٰ سورتن جو جمع آ سورتون، فواتح معنيٰ افتتاح ڪندڙ، فاتح فاتحان فاتحن، فواتح جمع مقصر آ. معنيٰ جن سان سورتن جو افتتاح ٿئي، ٻيو ان جو نالو آهي اوائل السور. اوائل معنيٰ سورتن جي شروعات ۾ ايندڙ اکر، ٽيون انهن جو نالو آهي حروف مقطعات. مقطعات جي معنيٰ آهي جيڪي ڪٽي ڪٽي پڙهيا وڃن. ۽ خود مديني جي سائين انهن کي ڪٽي ڪٽي پڙهيو آ. دليل جي طور تي توهان کي حديث شريف ٻڌايان، نبي ڪريم فرمايو، من قرأ حرفا من ڪتاب الله فله به حسنة والحسنة بعشر امثالها لا اقول الف لام ميم حرف. ولڪن الف حرف و لام حرف و ميم حرف. سائين فرمايو ته جيڪو هڪڙو حرف قرآن ڪريم جو پڙهي ٿو هڪ هڪ حرف جي بدلي ۾ ان کي نيڪي ٿي ملي. اڳتي پاڻ فرمايو ته مان ائين ڪونه ٿو چوان ته الف لام ميم سڄو حرف آ. نبي ڪريم پاڻ ڪٽي پڙهيو ته فرمايو، الف حرف آ، لام حرف آ، ميم حرف آ. هاڻي انهن حرفن جي معنيٰ توهين ڀلا حيدرآباد ۾ ڪنهن بڪ اسٽور تي وڃو يا وري توهان جي گهر ۾ قرآن پيو هوندو، توهين قرآن ترجمي وارو، سنڌي وارو، اردو وارو، پشتو وارو. ان کي کڻي ڏسو، مٿان ترجمو هر آيت جي هيٺان ٻن ليڪن جي وچ ۾ هوندو، پر هنن حرفن جي هيٺان ڪير به ترجمو ڪونه لکندو، الف لام ميم ته هيٺان به الف لام ميم، ها ميم ته هيٺان به ها ميم، نون ته هيٺان به نون. اصل ۾ ڇا آهي ته قرآن ڪريم جا مفسر ٿا فرمائن ته هر ڪتاب جي اندر الله جي هر ڪتاب ۽ صحيفي ۾ خدا جو ڪو نه ڪو راز سمايل آ. قرآن ڪريم جو راز اهي حرف هن، انهن جي معنيٰ يا ته خدا ڄاڻي ۽ وري خدا جي عطا سان مديني جو مير مصطفيٰ به ان راز کان واقف آهي. اسين توهين سنڌيء وارا چوندا آهيون راز. هاڻي راز ته ٿيندو تڏهن جڏهن ٻن ڄڻن جي وچ ۾ هجي نه. ادا اهو راز اٿئي معنيٰ هاڻي توکي خبر ٻي مون کي خبر. پر جي دل ۾ هجي ڪنهن کي ماڻهو ٻڌائي نه ته ان کي عمومي طور تي راز نه چئبو آهي. راز راز ٿيندو تڏهن جڏهن ٻن ڄڻن جي وچ ۾ ڳالهه رهي. الله تعاليٰ فرمايو ته حبيب! اهي جيڪي مڪي جا مشرڪ، بي دين، توهان کي چئلينجون ڏين ٿا ته اهو قرآن توهان پنهنجي طرفان ٺاهيو آهي، انهن کي چئو ته قرآن جي سورت ڇا، آيت ڇا، انهن حرفن جهڙا ٻيا حرف آڻي ڏيکارين، انهن جي معنيٰ يا ته مون رب کي خبر آ يا ته وري منهنجي عطا سان مديني جي مير تاجدار کي خبر آهي. اعليٰ حضرت عظيم البرڪت امام اهل سنت فرمائي ٿو، لقب امي مگر قولو مڪان ڪي علم سي واقف. آهي ته امي لقب امي جي اها معنيٰ جيڪا عام ماڻهو ڪندا آهن نعوذ بالله اها ڪانهي. امي معنيٰ ام جي هڪڙي معنيٰ اصل به آهي. جيئن مڪي کي چوندا آهن ام القريٰ، ڇو ته اهو ڳوٺن جو اصل آ، بنياد آ. حبيب هر علم جو اصل ۽ بنياد آ. لقب امي مگر قولو مڪان ڪي علم سي واقف. اري خداوند تعاليٰ ڪي پڙهائي ايسي هوتي هي. حاميم والڪتاب المبين. الله سائين فرمايو، مون کي روشن ڪتاب جو قسم، هر شيء قرآن ۾ روشن، واضح، حلال به روشن، حرام به روشن، حق به روشن، باطل به روشن، وري ٻي جڳهه تي رب قرآن ۾ فرمايو، ولا رطب ولا يابس. الا في ڪتاب مبين آلي شيء، سڪل شيء، هر شيء ڪتاب مبين ۾. وري ٻي جڳهه تي فرمائين، ولا اصغر من ذلک ولا اڪبر الا في. ڪتاب مبين هر ننڍي شيء به ڪتاب ۾، هر وڏي شيء به ڪتاب ۾ آ. اسان جي سنڌ جي سونهن ڀٽائي سائين رحمة الله عليه به ان ڳالهه جي طرف اشارو فرمايو. فرمائي ٿو، سيوا ڪر سمنڊ جي. جت جر وهي ٿو جال. اهو قرآن سمنڊ آ. فرمائي ٿو سيوا ڪر سمنڊ جي، جر وهي ٿو جال. سوين وهم سير ۾. ماڻڪ موتي لال جي معصوم لئي مال پوڄارا پر ٿئين. توهان جي هن جنت الفردوس مسجد ۾ ئي قرآن پيا هلن. ان کي چئبو آهي ڪتاب، ڪتاب معنيٰ جيڪو لکيو وڃي. الله جي ڪلام کي جنهن پني تي، جنهن ڪاغذ تي، جنهن پاٺي تي لکيو ويو، ان ڪلام ۽ ڪتاب ۽ پني ۽ ڪاغذ جي ايتري عزت جو خود خدا ان جا قسم کڻي ته جنهن حافظ يا عالم جي سيني ۾ قرآن هجي، ان جي به عزت ڪجي يا نه ڪجي. جڏهن معراج واري رات سرڪار مٿي ويا، مصطفيٰ جو سير سير آ، هيئن مٿي ويو ٻيو ڪير آ. اسان جي زمين ۾ آهي ڪشش، تڏهن اسين جي ائين ٽپ ڏينداسين ته ڇڪي اسان کي هيٺ ڪرائيندي. پر مصطفيٰ جو سير سير آ، هيئن مٿي ويو ٻيو ڪير آ. سبحان الله. دوزخي جنتي مٺا سڀ حبيب سير ۾ ڏٺا. ڪير پنهنجو ڪير غير آ. اوهان به چئو هيئن مٿي ويو ٻيو ڪير آ. سڀ نبي مقتدي بڻيا، بلڪ سندن امتي بڻيا. موٽيا ٿي ڪم نه دير آ. هيئن. ڪيئن ٿي ويو ٻيو ڪير آ. سائين فرمائن معراج واري رات جڏهن مٿي ويس. ۽ موٽيو پيو اچان ان ٽيم تي هڪڙي ندا ڏيندڙ آواز ڏنو، مر امتک يا محمد ان يڪرموا ثلاثة او دلبر حبيب! پنهنجي امت کي چئو ته ٽن ماڻهن جي عزت ڪن. چئو نه مر، امر ڪجان پنهنجي امت کي. ڪهڙا ٽي ماڻهو؟ فرمائين ته پهريون الوالد، پيء جي عزت ڪن. اهڙو ته نوجواني چڙهيس، جنون چڙهيس، سائين منهنجو بلڊ پريشر چڙهيو ٿو وڃي. مان چيو تنهنجو blood pressure M P A صاحب جي سامهون ڪونه ٿو چڙهي، ايم اين اي صاحب جي سامهون ڪونه ٿو چڙهي، سردار صاحب جي سامهون ڪونه ٿو چڙهي، آفيسر صاحب جي سامهون ڪونه ٿو چڙهي ۽ تنهنجو بليڊ پريشر اچي پوڙهي پيء تي ٿو چڙهي. ان ڏينهن نيٽ تي هڪڙو ڇورو ڏٺوسين، پيء سان وڙهي پيو، مون کي منهنجي ملڪيت جو حصو ڏي. مان چيو ته ان کي شايد شريعت جي خبر ڪانهي. شريعت ۾ اسين ورثو پڙهائيندي پهريون پهريون ورثي جو شرط آهي ته جنهن جي ملڪيت ورهائبي، جنهن جي ملڪيت تقسيم ٿيندي، ان جو مرڻ ضروري آ. جي مالڪ پاڻ ويٺو آ، وارثن ۾ زال آ، پٽ آ، ڌيء هڻ يا جيڪي به ذوي الفروض ۽ اسباب هڻ، پٽ کي حق ناهي پيء کان حصو گهري. پيء جي پنهنجي مرضي، حق ڏي يا نه ڏي. پيء جي پنهنجي مرضي، ملڪيت ڏي يا نه ڏي. الله تعاليٰ قرآن مجيد ۾ فرمايو، وقضيٰ ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. تنهنجي رب جو فيصلو ان کان سوا ڪنهن جي عبادت نه. تائين ته ماشاءالله ستاويهه تي به جلسو پندرهين تي به توهان وٽ جلسو سائين رمضان رمضان ۾ نه. رمضان ۾ به توهان وٽ جلسو ربيع الاول ۾ به توهان وٽ جلسو الله سائين خوش ڪري توهان جي ڪميٽي وارن کي. اوهان هيترا عالم توهان وٽ آيا، خطيب آيا، ڪنهن به هڪڙي خطيب ڪڏهن توهان کي چيو ته مان فلاڻو بزرگ يا ولي خدا؟ ڪير ڪونه ٿو چوي. گهڻا ماڻهو اسان تي الزام هڻندا آهن ته هي شرڪ ٿا ڪن، هي مشرڪ آهن، هي غلط ڪم جيڪي الله کي نبي سان ملائن ٿا. اسين چون ٿا ته پير هجي، مولوي هجي، مفتي هجي، دنيا جي ڪيتري به پاور واري شخصيت هجي، الله جي برابر آهي. عبادت صرف رب جي. الله تعاليٰ فرمايو ته ماء پيء سان چڱائي، اما يبلغن عندک الڪبر احدهما. جي تو وٽ انهن مان ڪو هڪڙو پوڙهو ٿي وڃي. ٻڍڙو ٿي وڃي، او ڪلاهما يا ٻئي پوڙها ٿي وڃن، فلا تقل لهما اف. انهن. چئو. علامه فخر الدين رازي لکيو، اف جي معنيٰ ڇا؟ انسان ڪڏهن ڪڏهن زمين ۾ ڪم ڪري، ٻنيء ۾ ڪم ڪري، شهر ۾ ڪنهن مٽيء واري ڪم ۾ هٿ وجهي، هٿ وجهندي انسان جي جسم جي وارن تي مٽي لڳي ويندي آ، پوء هيئن ڦوڪ ڏبي آ، اها مٽي اڏامي ويندي. خدا ٿو چوي، حيدرآباد وارو پنهنجي ماء پيء جي سامهون اف به نه چئجان، ڇڙڪجان به نه، وقل لهما قولا ڪريما. پيار سان ڳالهائي. واخفض لهما جناح الذل من الرحمة رحمت کان پنهنجي پرن کي انهن ڏانهن وڇاء. نرمي جا پر. شهر جا ماڻهو آهيو پر گهڻو ڪري توهان جا ٻهراڙيء ۾ واسطا هوندا يا گهڻن جا ٻهراڙيء ۾ ابا ڏاڏا يا گهڻن جو بچپن ٻهراڙيء ۾ گذريو. ڪڏهن ڪڏهن ڪڪڙ کي ڏسندا آهيون ته هيء پنهنجي پرن ۾ پنهنجي ٻچن کي لڪائيندي آهي. الله تعاليٰ فرمايو جيئن اها پيار ٿي ڪري ايئن ماء پيء سان تون به پيار ڪر. وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. ۽ چئو، منهنجا مولا منهنجي ماء پيء تي رحم ڪر. هڪڙي عالم کان ڪنهن پڇيو، بابا آواز ڏيس ٿورو لاؤڊ آ نه. تون جي ته مولوي آ راڙو ته لاؤڊ نه هڻي وجهي. عالم کان ڪنهن پڇيو ته سائين اولاد صالح آ ڀلا ان جي ڪا نشاني؟ چيائين ته نبي ڪريم جي حديث آ. سائين فرمائن ٿا، اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاث، انسان مري ويندو عمل بند ٿي ويندس پر ٽن شين جو ثواب وري به ملندس. فرمايو هڪڙو آهي صدقة جارية، صدقو جاري، ڪٿي مسجد ٺاهرائي ڇڏيئين، مدرسو ٺاهرائي ڇڏيئين، نلڪو هڻائي ڇڏيئين، موٽر هڻائي ڇڏيئين، جيسين تائين اهو سلسلو هلندو رهندو. تيسين تائين ان کي ثواب، ٻيو علم، پاڻ عالم، ٻئي کي پڙهائي، ان وري ٽئين کي پڙهايو يا وري هيء مجلس به علم جي مجلس، هڪڙي عالم کان توهان ڳالهه ٻڌي، اها وري ٻئي کي ٻڌايو، ان وري ٽئين کي ٻڌائي، ان وري چوٿين کي ٻڌائي. جيسين تائين اهو سلسلو هلندو رهندو، ان علم ٻڌائيندڙ کي ثواب ملندو. فرمائين ته ٽيون، ولد صالح يدعو له، اولاد صالح جيڪو پنهنجي ماء پيء جي لاء دعا ڪندو. هاڻي سوال ڪهڙو ٿيو؟ سائين اولاد صالح آ، ڪيئن خبر پئي ته صالح؟ عالمن چيو ته جيڪو صالح اولاد هوندو، حلالي ٻچو هوندو، جي ماء پيء جيئرا آهن ته به انهن جي لاء دعا ڪندو رهندو، پر جڏهن ماء پيء قبر ۾ ويندا آهن ته به دعا ڪندو رهندو. منهنجا محبوب مديني جا سائين ٿا فرمائن، جڏهن جمعي جمعي جي ڏينهن پيء جي قبر جي يا ماء جي قبر جي يا هڪڙي جي قبر جي يا ٻنهي جي قبر جي، اگر ڪو اولاد زيارت ڪرڻ ويندو آ ويندو آ ته گناهه هوندا آهن پر جڏهن واپسي ٿيندي آ ته ماء پيء جي دعا جي صدقي ۾ الله ان ٻچي جا گناهه معاف فرمائي ڇڏيندو آ. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير علماء اهل سنت. وکر ڀيرون ڀير پر وهائيندڙ ويسرا. اسان جي ساهتيء ۾ وکر چئبو آ سامان کي. سنڌ جي علائقن ۾ مختلف لفظ استعمال ٿيندا آهن. وکر معنيٰ سامان. فرمائي ٿو وکر ڍيرون ڍير، وهائيندڙ ويسرا. وائي وس ڪيو وکر وڏيء وير، پر ڪني ڪندي سير وکر وڪامي ويو. معراج واري رات الله امر ڪيو حبيب! امت کي چئجان ٽن ماڻهن جي عزت ڪرڻ امر ڪجان، هڪڙو پيء جي عزت ڪرڻ. والعالم الرباني رباني عالم جي، رباني عالم معنيٰ جيڪو علم تي عمل ڪري، علم تي ايئن ته ظاهر ۾ نيڪ، ظاهر ۾ سٺو، خلوت خراب هجي، ايئن ظاهر ۾ به نيڪ، ان جي چهري تي، ان جي اندازن تي، ان جي طور طريقن تي نظر پوي، سمجهجي ته رسول الله جي سنت جو عامل آ، پر جڏهن اڪيلائيء ۾ وڃي، ڀٽائي صاحب فرمائي ٿو، زالون ذڪر ذات جو ويل نه وسارين، سنياسي سبحان کي سدائين سارين، تسبيح جي تلوار سان ملحد کي مارين، چڱي پارين گر کي گڏيا ڪاپڙي. ساري رات سبحان. اي وڏي اونداهه. فرمائي ٿو ساري رات سبحان. سودو ڪيو صاحب سان. ٻانهپ ڀري ٻيڙيون هليا جوڀ جوان، پاڻي پهلوان لحظي منجھ لنگهي ويا. امام احمد بن حنبل جهڙا عالم هڪڙي فتويٰ ڏنئي. بادشاهه چيو ته فتويٰ تان هٽي وڃ، ڪو نه هٽندس. فتويٰ ته منهنجي آ ڇا؟ مفتيء جو ڪم ته اهو آ ته شرعي حڪم ٻڌائي، شرعي حڪم ته الله جو آ، مفتي ته کمل آ. منهنجو حڪم ڪونهي ڪو، جيل ملندي. چئي ٿو جيل قبول آ، پر مان مديني جي مير جي شريعت تي سودو نه ڪندس. قاضي صاحب آرڊر ڪڍ، ان کي بادشاهه جي مخالفت جي ڪري بغداد جي شهر ۾ چوڪ تي بيهاري سئو ڪوڙا هڻو، جنت الفردوس مسجد ۾ مٺي محمد ڪريم جا ديوانو، سئو ڪوڙا چوڪ تي 70 سال جي ٻڍڙي دين جي عالم کي پيا لڳن، هڪڙو ڪوڙو هڻ، او احمد بن حنبل فتويٰ تان هٽي وڃ، چي ٿو نه هٽندم، ٻيو هڻن، هٽي وڃ، نه هٽندم، ٽيون هڻن، هٽي وڃ، نه هٽندم، چوٿون هڻن، هٽي وڃ، نه هٽندم، ڪنهن جو سائين جان هلي ويندي، چي ٿو هڪڙو سر حبيب کي ڏيندي لڄ مران، هجن سر گهڻا ته واري آ واريان. هڪڙو، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون. دارا شڪوه قادري شهزادو سفينة الاولياء ڪتاب ۾ لکي، جڏهن سئو ڪوڙا لڳا، 70 سال جو ٻڍڙو ان کي ست ڪٿي آ؟ زمين تي آيو، بيهوش ٿي ڪري پيو، پٽ مٿان بيٺا هن، شاگرد مٿان بيٺا هن، مريد مٿان بيٺا هن، هوش ۾ آيو، سامهون واري چئي پيو، هينئر نه، اڃا نه، اڃا نه، پٽ ڀرسان آيو، بابا طبيعت صحيح ناهي ڇا؟ فرمائي بابا طبيعت صحيح آ. ڇا پيا ٿا چئو؟ فرمائي شيطان سامهون بيٺو آ. مون کي پيو چئي احمد بن حنبل تون منهنجي مڪرن کان بچي 20. لالچون دنيا جون ڏنيومانء، پئسن جون ڏنيومانء، عهدن جون ڏنيومانء، مال جي لالچ مليئي ٿڪين ڪونه، مان پيو چوان هينئر نه، اڃا منهنجو ظالم مس مون سان گڏ آهي. بغداد جي شهر ۾ حيدرآباد وارو جڏهن ان رباني عالم جو جنازو کنيو، منجهند جو ٽيم هو، پکين پنهنجي پرن سان رباني عالم جي جنازي تي ڇانو ڪئي آ، جڏهن اها ڪرامت غير مسلمن ڏٺي، هزارين غير مسلم پنهنجا زنار ٽوڙي، چڻيا ٽوڙي، لا اله الا الله پڙهي ٿا چون ته جي ننڍي احمد ۾ هي ڪمال آ. ته وڏي احمد مديني جي مير ۾ ڇا ڪمال هوندو. اي رباني عالم! اي ڇا چوندا ها؟ چوندا ها مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي غلامون ميرا ڀي نام آ رها هي. تنهن جو سائين مولوي صاحب توهان کي ڇا مليو آ؟ مان چيو اسان کي بادشاهي ملي. ها سائين بادشاهي ملي نه ڪو توهان سان پوليس گڏ نه ڪو توهان سان گاڏيون گڏ نه ڪو توهان سان پروٽوڪول. مان چيو ٿورو اڳتي ٻڌجان. پروٽوڪول ملندو پر اڳتي ڪهڙو؟ مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي غلامون ميرا ڀي نام آ رها هي مزا تب هي سرڪار محشر ۾ ڪهتي وو ديکو همارا غلام آ رها هي. ان کي ته چئبو آ نه پروٽوڪول. پروٽوڪول ان کي چوندا آهن دنيا وارا پروٽوڪول پري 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 صاف ٿو اچي پر اسان جي لاء ڪير چوندو مزا تب هي سرڪار محشر ۾ ڪهتي. وو ديکو همارا غلام آ رها واري حيدرآباد وارا ڀلي کلي چون چون ته حبيب خدا ڪي غلامي ۾ ڪيا هي ذرا تم غلامي ۾ آ ڪر تو ديکو غلامي يه بادشاهي سي بهتر. ادهر آئو گردن جهڪا ڪر تو ديکو. هي عالم رباني جي عزت ٽيون قرآن جي حافظ جي جنهن پني تي قرآن لکجي ان پني جي عزت ڪري. ۽ ڪرڻ به کپي. سلطان محمود غزنوي بادشاهه جڏهن دنيا تان لاڏاڻو ڪري ويو، دنيا تان گذاري ويو، ڪنهن خواب ۾ ڏٺو، جنت جي اعليٰ مقامن ۾ ويٺو آ. پڇن ٿا ته سلطان ڀلا رب توسان ڪهڙو معاملو ڪيو؟ چي بابا رب ته ليکا ئي ڪونه ڪيا. جڏهن پڇاڻي جو ٽيم آيو، الله تعاليٰ جي ذات بابرڪات هڪڙي شيء جي ڪري مون کي بخشي ڇڏيو. ڪهڙي شيء؟ چئي ٿو مان هڪڙي مهمان خاني تي سمهڻ ويس، آرام ڪرڻ ويس. اندر مالڪن مون کي سمهاري هڪڙي ڪمري ۾ پاڻ ٻاهر هليا ويا. اندر جو مون ڏٺو، اتي رب جو قرآن پيو هو. مان چيو مان ڪيئن سمهان، الله جو قرآن جو ڪمري ۾ پيو آ. سڄي رات قرآن جي تعظيم جي ڪري، عزت جي ڪري، ادب جي ڪري، احترام جي ڪري قرآن کڻي پڙهيم به، چميم به، جڏهن دنيا تان لاڏاڻو ڪري ويس، الله تعاليٰ فرمايو، سلطان، بادشاهه جون ذميداريون گهڻيون هونديون آهن، ان کان حساب ڪتاب گهڻا وٺڻا هوندا آهن، پر توسان ليکو ڪونهي ڪو، ڇو ته تو منهنجي قرآن جي عزت ڪئي آ، ادب ڪيو آ، هاڻي مان تنهنجي عزت ڪري. سڀ غلطيون معاف فرمائي توکي جنت ۾ اعليٰ مقام ٿو عطا ڪيان. الماهر بالقرآن مع السفرة الكرام البررة والذي يتطعطع فيه وهو عليه شاق فله اجران. فرمايو جيڪو قرآن جو ماهر اٿو سٺن ساٿين عزت وارن سان گڏ. ائين ڪونه جيئن قيامت ۾ اڃا تائين به قرآن تي عامل هجي الله جا ملائڪ جوتي. فرمايائون، قرآن پڙهي ٿو پر ويچاري جي زبان ۾ ٻاتاڻ. مدرسي ۾ به گهڻا اهڙا شاگرد ايندا آهن. پوء هڪڙو شاگرد آيو استاد وٽ. الحمد پيو پڙهائيس استاد. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اها ڇڪ جو ڏي ته هن ويچاري کي ڇڪ نه پئي اچي. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن. آخر استاد کي چڙ آئي، چماٽ هنئي. ڇڪ نه ٿي اچي. استاد کي چيسين، اسين آهيون جبل جا ماڻهو. جبل ۾ جي هر ڪاهيندي ڪاهيندي اڳيان لاهه اچي وڃي، ڪاٺي اچي وڃي، اسين هر کي ٽپائي اڳتي رکندا آهيون. ڀلا جي مون کي ڇڪ نه ٿو اچي ته تون ڀلا قرآن کي اڳتي ٽپائي رک ته پورو ٿو ڪري وٺان. ڪي ڪي ويچارا شاگرد چڏا. سرڪار فرمايو جيڪو ٻاتو آ پر وري به قرآن پڙهي ٿو ان کي ٻه اجر ملندا. هڪڙو اجر قرآن جي پڙهڻ جو. ۽ ٻيو اجر قرآن جي پڙهڻ جي ڪوشش جو. وري ٻي حديث ٻڌو، سائين ٿا فرمائن، قيامت جي ڏينهن قرآن جي پڙهندڙ کي الله تعاليٰ فرمائيندو، قرآن جا قاري، اقرأ وارتقي ورتل ڪما ڪنت ترتل في الدنيا فإن منزلتک عند آخر آية تقرأها، او قرآن جا قاري، او قرآن جا حافظ، او قرآن جا عالم، قرآن پڙهندو وڃ، جنت جي ڏاڪن تي چڙهندو وڃ، جتي قرآن پڙهي بس ڪندين، اتي مان رب تنهنجي لاء جنت ۾ منزل تيار ڪري ڇڏي آ. ڪهڙي نه مهرباني اسان جي ٻهراڙين ۾ ته اها حالت آ جو قرآن پڙهي ويا 35 35 سال گذري وين وري قرآن جو منهن ئي ڪونه ڏٺائون. شهرن ۾ ته مان رهان ڪونه ٿو مونکي خبر ڪانهي. گهڻا وري چوندا سائين اسين بس ياسين پڙهندا آهيون صبح جو مان چيو ياسين به قرآن آ. پر توهان ائين نه لاڳيتو قرآن پڙهو. سوڊان جي هڪڙي قاريء جو هاڻي نيٽ تي عربي ۾ انٽرويو هو. ان چيو ته مون کي منهنجي پيء ڇڏيو جامعه ازهر ۾ پڙهڻ لاء. اتي جو مان ويس، موٽي آيس ته بابي مون کي چيو ابا! قرآن جي ڀلا تلاوت ڪندو آهين؟ مان چيو ها بابا تلاوت ڪندو آهيان. گهڻو؟ ستن ڏينهن ۾ چي ختم. چي منهنجو پيء ويچارو پوڙهو 80 سال عمر، مون ڏي نهاري چي پٽ ڏاڍو سست هين. مان چيو وهڙي آ بابا. ستن ڏينهن ۾ ختمو چيم، مون چيو ته بابو خوش ٿيندو، ٿپڪي هڻندو، خرچي ڏيندو ۽ تون وري چئين پيو ته ستن ڏينهن ۾ سست آهين. چي بابا ڏس ته ستن ڏينهن ۾ معنيٰ هڪڙي آيت پڙهي وڃي، وري ست ڏينهن گذرن ته وري ان آيت کي ڏسين معنيٰ 7 ڏينهن نه. مان چيو قرآن آ بابا، تون ڀلا ٻڌاء ته تون گهڻو پڙهندو هئين قرآن؟ چي ٿو پٽ ٽن ڏينهن ۾ ختم. 80 سال جو پوڙهو ڪڏهن ڪڏهن هڪڙي رات ۾ الله جي قرآن جي تلاوت ڪندو آهيان. سرڪار مدينه. پاڻ به قرآن پڙهڻ، قرآن ٻڌڻ، مديني شريف جي شهر ۾. ابا توهان کي به سڪ آهي نه مديني جي. اسين به هاڻي تازو هفتو ٿيو آهي ٿي آيا آهيون مديني مان. ماڻهو بار بار ٿي اچي پر دل چوندي آهي ته وري وڃي. ڇا ٿو چوي سائين منهنجو وار صاحب مفسر قرآن فرمائي ٿو چوي دل ٿي هجي سامهون سدا سردار جو روضو. ٿورو ٽيم گهڻو نه عبادت جي رات آ پر هاڻي قسمتي ڏانهن مليا هو ته ڪجهه ته ٿڪ لاهيان پري کان سر ڪندو آيو آهيان. چوي دل ٿي هجي سامهون سدا سردار جو روضو حبيب ڪبريا حضرت مٺي من ٺار جو روضو سدائين ساهه ۾ سڪ آ ڪبي سڪ ۾ نه ڪا لڪيا هجي اکين اڳيان هر هر اڄن آڌار جو روضو لهي بس يا جهاز منجهان حرم ڏي جڏهن هلبو آ ايندو وارو. دار جو روضو لکيو مخدوم ٺٽوي آ پنهنجي پياري ڪتاب اندر عبادت آ ڏسڻ سهڻي دار جو روضو. مغرب جي هڪڙي ملڪ جو ماڻهو. هينئر ان کي چون ٿا موروڪو. اکيون جوانيء ۾ ويهي ڏس، دل ۾ سوچيائين، هاڻي ٻئي پاسي نه وڃان مديني شريف. بيٽا ايسي فرمائي ٿو تون حبيب تون طبيب تون دردن جي دوا جانب منهنجي جيء ۾ آزارن جا انواع صاحب ڏي شفا نيان مريضن کي. حيدرآباد وارو. جوانيء ۾ اکين ۾ ڪارو پاڻي چي ڀلا وڃان مديني شريف. سبحان الله. پنج سال مديني ۾ رهيو. پنجن سالن ۾ اکيون نه مليون. مغرب جي ملڪ جو بادشاهه به آيو مديني. هن دل ۾ سوچيو ته ڀلا اسان جي ملڪ جو بادشاهه به وڃي ملانس. السلام عليڪم وعليڪم السلام ابا تون ڪٿان جو آهين؟ چيس مان توهان جي ملڪ جو آهيان. هتي ڀلا عمري تي آهين ڇا؟ نه سائين مديني شريف ۾ سرڪار جي دربار مان اکيون وٺڻ آيو آهيان. بادشاهه جيڪو اکيون ملي نه سگهيس. گهڻا ڏينهن ٿيا اٿئي مديني ۾؟ چيائين سائين ڏينهن ڇا پنج سال ٿي ويا آهن مديني آن. بادشاهه کي جلال آيو. اڙي پنج سال مديني ۾ اکيون توکي نه مليون؟ سائين نه مليون. پوليس وارو ڪٿي آ؟ سائين مان آهيان، هن کي گرفتار ڪيو. صبح جو ٽيم ٿيندو، هن کي موت جي سزا ڏينداسين. انڌو ته هونئن آهي، اکيون ته ڪونهيس، جيئرو رهي ڇا ڪندو؟ رات جو ٽيم آ، اکين ۾ لڙڪ آيا، روئي پيو چوي جهولي منهنجي. آهي خالي جهولي ڀر يا رسول الله. لڙڪ لڙي آيا. ناهي طاقت مون ۾ ڪائي سگهو ور. يا رسول الله پڪاريان ٿو پنهل توکي کڻي هٿڙا مديني ۾ ٻڌي ٻانهون ڪريان دانهون تنهنجي در. چئو يا رسول الله. تائين وري حيدرآباد وارا ٿورو اضافو ڪجو. اسين تنهنجا ٻچا تنهنجا امڙ تنهنجي ابو تنهنجو سائين لڳي لڳيتار تون آهين ڪرم ڪر يا رسول الله. اکين مان لوڪ جو لڙيا، مديني جا سائين آيا. هٿ گهمايو، اکيون ملي ويون، در کي کڙڪائي در کوليو، ٻاهر نڪران ها، بابا توکي صبح موت جي سزا آهي. سزا تڏهن ملي جڏهن اکيون نه هجن. اهو ٿو چوي، ٻاهر نڪري بادشاهه وٽ آيو. بادشاهه ٿو چوي، اڙي درويش، تون ته انڌو هئين، ڪيئن هتي پهتو هئين؟ چئي ٿو، انڌو نه چئو، هاڻي اکيون ملي ويون هن. ڪٿان اکيون ملي؟ چئي ٿو، ڪائنات جي خدا جنهن نبيء کي گل خزانا ڏنا آهن، انهن نبيء جي در تان مون گنهگار کي اکيون به ملي ويون آهن. بادشاهه جو چيا گهرڻ به اچي نه، پنڻ به اچي نه، يي سب تمهارا ڪرم هي آقا. مان ته ائين ٿو سمجهان توهين ڀلي الائي ڇا سمجهو. مان چوندو آهيان سڀ ڪرم آ مديني جي سائين. توهان هتي ويٺا آهيو اهو سمجهندو ته انشاء الله ڪرم اڃا وڌندو. يي سب تمهارا ڪرم هي آقا ڪي بات ابي تڪ بني هوئي هي. ڪوئي سليقه هي آرزو ڪا، ڪوئي سليقه هي آرزو ڪا، نه بندگي ميري بندگي هي، چئجان يي سب تمهارا ڪرم هي آقا. مديني شريف جي شهر ۾ سرڪار هڪڙو دفعو پنهنجي مسجد کان لنگهيا. صحابي چئي ٿو مون کي سڏ ڪيو. حضرت عبدالله بن مسعود يا صحيح مسلم شريف ۾ روايت فرمائي هيڏي آ جي منهنجا سائين اقرأ علي القرآن. قرآن پڙھ ته مان ٻڌان. يا رسول الله اقرأ عليک عليک انزل. مان توهان وٽ جي سامهون قرآن پڙهان توهان تي ته قرآن لٿو آهي. فرمايائون، اني احب ان اسمعه من غيري. منهنجي دل ٿي چئي ته ٻيو قرآن پڙهي ته مان قرآن ٻڌان. صحابي پيو چوي، فقرأت سورة النساء، سورة نساء پڙهيم، اکيون ٻوٽي قرآن پيو پڙهان، سرڪار ٻڌن پيا، اڄ مسلمان قرآن کي ڇڏي ڏنو، گانن تي زور آ، فلمن تي زور آ، گندگيء تي زور آ، اسين مصر ۾ به وياسين، سعوديء ۾ به وياسين، اتي گاڏين جي اندر، هوٽلن جي اندر، ڪٿي به گانو ڏسڻ ۾ نه آيو، فحش گوئي ڏسڻ ۾ نه آئي، يا ته الله جو قرآن يا ته مديني جي مير جي حديث مبارڪ. او مسلمان! خدا تعاليٰ جي ذات بابرڪات جيڪو هٿيار ڏنو، جيڪا طاقت ڏني، جيڪو پاور ڏنو، اهو پاور دنيا جي ڪنهن مشين ۾ ڪونهي ڪو، اهو پاور آهي ته رب جي ڪلام ڪريم جي اندر آهي. نعري تڪبير. ٽيم ٿورو آهي هاڻي نعرا اڃا وري. موضوع سميٽي وٺان. سرڪار چيو مون کي چيو قرآن پڙهه ته مان ٻڌان. مان سورة نساء پڙهي. جڏهن ان آيت تي پهتم. ٿوري ڊبلنگ بند ڪريس گهڻي نه ٿوري. فڪيف اذا جئنا من ڪل امة بشهيد من ڪل امة بشهيد وجئنا بڪ علي هؤلاء شهيدا. ان آيت تي پهتو، فرمايو، بس. سبحان الله. اکيون کولي ڏسان، مديني جا سائين روئن پيا. سبحان الله. اکين ۾ لڙڪ لڳا پيا آهن. اهو قرآن ڪڏهن مليو؟ انا انزلناه في ليلة مبارڪة برڪت واري رات ۾. حيدرآباد وارؤ جنهن رات ۾ قرآن لهي اها رات برڪت واري جنهن جڳهه تي لهي اها جڳهه برڪت واري. پر ڪجهه ماڻهو ٿا چون نبيء ۾ برڪت ڪٿان آئي؟ نبيء وٽان برڪت ڪيئن ملندي؟ نبي برڪت ڪيئن ٿو ڏئي سگهي؟ توهان ان کان پڇو جنهن رات ۾ قرآن لهي، ان رات کي خدا برڪت وارو سڏي، جنهن جڳهه تي لهي، اها جڳهه برڪت واري، جنهن مهيني ۾ لهي، اهو مهينو برڪت وارو. تڏهن اسين سنڌي چوندا آهيون ته جنهن هستي جي مٿان، جنهن ذات جي مٿان خدا قرآن لاٿو آ، اها ذات مديني جي سائينء جي پاڻ به برڪت آ، پر جنهن تي نگاهه فرمائيندو آ، ان کي به بابرڪت مصطفيٰ بابرڪت بنائيندو آ. سبحان الله. امام بوصيري ڇا چيو قصيدي بندي ۾؟ وڪلهم من رسول الله ملتمس. هينئر مديني وياسين نه عرب عالم مجلس دعا ڪيو چيوسين اسين دعا ڪيون. مديني شريف ڏي سرڪار ڏي اشارو ڪري چون پيا اهو شعر. مولوي، پير، فقير، درويش، غوث، قطب، ابدال، قلندر ڇا مديني جي سائينء کان ته نبيء به فيض وٺندا آهن. وه ري وه بوصيري. وڪلهم من رسول الله ملتمس. وڪلهم من رسول الله ملتمس غرفا من البحر او رشفا من اليم. هائي سائين ته عالم آ خبر اٿس بحر چئبو آ درياء کي. نبيء چيو ته سائين ان درياء مان غرف هڪڙي لپ ته ڏجي. رشف من الديم مينهن وسندو آ پوء انسان جي ٻاهر نڪري ته انسان جي چپن تي پاڻي هوندو. چئي ٿو سرڪار جو مينهن ڏنو. ان مينهن مان سائين بس اسان کي ان ٿورو چپن جيتري پاڻيء جيترو ڏيو. وه ري وه موسي جڏهن ملي ويندس ڀلا. چئي ٿو ومن تڪن برسول الله نصرته. هي اصول اٿو ته هي ڀلي ٿڪجي پيا هو پر مان پري کان آيو آهيان ڪجهه ڇڏيندوسانو تڪڙو ڪونه. توهان ڪميٽي وارن جا به پنهنجي شيڊيول آهن عبادت به ڪندو پر هي وڏي عبادت جو سرڪار جو ذڪر پيو هلي. اصول هڪڙو ياد ڪجو ڪهڙو جنهن سان نبي سائين جي مدد هونديو نه سڄي دنيا مخالف ٿي وڃيس پر جنهن تي سرڪار جو هٿ هوندو ان جا ٻيڙا پار. مان ڪونه ٿو چوان سائين مفتي غلام مرتضيٰ ڪونه ٿو چوي امام بوصيري پيو چئي ومن تڪن برسول الله نصرته. آمنتڪم برسول الله نصرته ان تلقه الاسد في عاجامها تجيمي. جنت الفردوس مسجد ۾ اچڻ وارو جنهن سان نبي سائين جي مدد هوندي شينهن اچن سندس سامهون شينهن. پر جڏهن شينهن هن کي ڏسندو ته ڪنڌ جهڪندو. حضرت سفينه جڏهن جهنگل ۾ ويو. جهنگل ۾ ويندي ويندي جڏهن مون کي شينهن سامهون آيو. شينهن کي بک لڳل هئي سخت بخارو. مون تي جو نظر پيس. پڇ کي ورائي حملو ڪرڻ جي ڪئي. مان جو شينهن تڪڙ نه ڪجان. مان ننڌڻڪو ناهين، مان مديني جي سائينء جو غلام آهيان. جڏهن شينهن جي ڪنن تي اهو آواز پيو، ڪنڌ جهڪائي شير ڪهيا سفيني تائين. سن راهي راجا the جو غلام رسول الله the اسان غلام انهان the. انا انزلناه في ليلة مبارڪة برڪت واري رات قرآن ڪريم جا مفسر ٿا فرمائن ان مان مراد پندرهين شعبان جي رات آ ان رات ۾ الله تعالي جي ذات پهرين آسمان تي لوح محفوظ کان قرآن آندو، وري پهرين آسمان کان ستاويهين رمضان يا شب قدر ۾ انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من كل امر سلام هي حتي مطلع الفجر شهر رمضان الذي انزل فيه القرآن ان ۾ به قرآن پر پهرين آسمان کان آهستي آهستي حضور جي قلب تي قرآن آيو، لڳاتار قرآن هن پندرهين شعبان جي رات ۾ آيو آ ۽ ايتري شان واري رات آ جو مديني جا سائين ٿا فرمائن جڏهن اها رات اچي ته سستي نه، گهمڻ نه، ڦرڻ نه، گلا نه، گار نه، ڪن نه، اذا ڪانت ليلة النصف من شعبان فقوموا ليلها رات جو بيهي عبادت ڪجو، ڏينهن جو روزو رکجو، ڇو ته اها عام رات ڪانهي، ان رات ۾ قدرتي شان جي مطابق الله تعاليٰ مغرب جي ٽيم کان وٺي پهرين آسمان تي اعلان ڪندو آ، آهي ڪو معافي وٺڻ وارو، مون کان معافي وٺي ته معاف ڪري ڇڏيانس، آهي ڪو روزي وٺڻ وارو، روزي وٺي ته روزي ڏيانس. آهي ڪو در تي اچڻ وارو، او حيدرآباد وارو، هينئر مهانگائي جو دور آ، رات جو ٻارهين بجي، هڪ بجي، ٽين بجي، چئين بجي، پنجين بجي حيدرآباد ۾ اعلان ٿئي، اچو امداد وٺو، اسان توهان جي سستي ختم ٿي وڃي، سڀئي اتي وڃي پهچون، پر اڄ پندرهين شعبان جي رات تي اعلان آفيسرن جي طرفان. ڊي سي جي طرفان، امير جي طرفان، وڏيري جي طرفان، ايم پي اي جي طرفان، مولوي اعلان ڪو ٿو ڪري، اڄ خود خدا آسمان تي اعلان پيو ڪري، او الله جي حبيب جا امتيو! اچڻ اوهان جو ڪم آهي، اوهان جي جهولين کي ڀرڻ مان رب ڪريم جي ذات بابرڪات جو ڪم آهي. سبحان الله. الله جو نبي حضرت عيسيٰ سائين وڃي پيو. رستي ۾ ويندي ويندي هڪڙو وڏو پٿر ڏسڻ ۾ آيس، چمڪي پيو. عرض ڪئي، مولا! واهه جو پٿر آ. الله سائين چيو، پٿر ڏٺي پر پٿر ۾ اندر ۾ هڪڙي شيء آ ڏيکاري. بسم الله بولو. پٿر جو کليو ته اندر همراهه هڪڙو نفل پيو پڙهي. سبحان الله. واهه منهنجا مولا واهه. اسين جان ۾ جو مديني جا ٻاهر ايندا ڏسون چڙهون ڏسون ٿا جان جو واهه مولا واهه. تنهنجي قدرت ۽ ڪاريگري. سلام ورائين سائين پڇيو سلام عليڪم وعليڪم السلام واني حال احوال گهڻو ٽيم ٿيو اٿئي هتي ويٺو آهين. چيائين سائين تقريبن 400 سال ٿي ويا آهن هن جڳهه تي ويٺو آهيان. پاڻيء جي ٽيم تي پاڻي اچي وڃي، مانيء جي ٽيم تي ماني اچي وڃي. عيسيٰ سائين جو مولا ههڙو ته ڪو مانو هوندو ئي ڪونه. الله سائين چيو ته عيسيٰ 400 سال عبادت ڪئي اٿس پر مون آخري نبي مٺي محمد ڪريم کي. ان جي امت کي هڪڙي اهڙي رات ڏني آ. ان رات ۾ رڳي ٻه رڪعتون نفل پڙهندا، ٻن رڪعتن کي 400 سال واري راتن جي عبادت ڪانه پڄندي، ٻن رڪعتن وارا 400 واري کي ماري ويندا. عيسيٰ سائين چيو، مولا! ڪاش مان به ان دلبر جو امتي هجان. پوء اسين چوندا آهيون، تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان. پڙهايو ته ڇڏيانو باقي 15 منٽ آهن. قربان نبي مان گهوريان بچان جند جان نبي تنهنجي شان مٿان بنا پاڇي جي تنهنجو پاڪ جسم مک کي نه ويهڻ جو آ تو تي حڪم وڌ يوسف کان آهي تنهنجو حسن ٿيا ملڪ حورون مستان نبي تنهنجي شان مٿان مان غلام رسول آهيان تنهنجو هت محراب پور ۾ ڇاهي منهنجو سائين آڻا عرب شريف ڪر قرب پنهنجو مري تنهنجو ٿيان مهمان. هٿڙو مٿي نبي تنهنجي شان مٿان. حضرت مالڪ بن دينار وڏو ولي هو، چي مان پهريان شراب پيئندو هوس. توبه کان پهريان شراب منهنجي ننڍڙي نياڻي هئي. اها منهنجي نياڻي، مان شراب وجهڻ منهنجي نياڻي کي شراب هاري. ڏاڍي مون کي پياري هئي. ٻه سال جي عمر ۾ وفات ڪري وئي. غمگين ٿي پيس. 15 شعبان جي رات آئي. عبادت ڏي دل چيو. سمهي رهيس. خواب ۾ ڏسان ته قيامت قائم ٿي آ. قيامت جو ميدان آ ۽ هڪڙو وڏو نانگ منهنجي پويان پيو اچي. مان اڳيان پيو ڀڄان، نانگ پويان. اڳتي جو هليس، ڏٺم هڪڙو ڪراڙو نيڪ ماڻهو نمازي پيو لڳي، اڳيان بيٺو آ. سلام عليڪم. وعليڪم السلام. سائين مهرباني ڪر ان نانگ کان ته مون کي بچاء. بابا مون کي نانگ پاڻ ماري ڇڏي، مون ۾ طاقت ڪانهي ڪا. اڳتي وڃ. چئي ٿو مان اڳيان پيو ڀڄان، نانگ پويان پيو اچي. وري موٽي آيس، نانگ پويان اهو ساڳيو پوڙهو ماڻهو مليو. چيومانس، سائين بچاء. بابا مان بچائي ڪونه سگهندومانء. ڀلا هن پاسي جيڪو جبل پيو ڏسين، ان جبل ۾ اندر وڃ، اتي ماڻهن جون امانتون پيون آهن، اتي منا توکي بچاء ملي. چئي ٿو مان تڪڙو تڪڙو جبل ڏي آيس. خدا جي هڪڙي ملائڪ چيو، هن جي امانت هتي اٿل، در کوليو. در جو کوليڻ نهاريان ته منهنجي ٻن سالن جي ننڍي نياڻي اندر ويٺي آ. اها نياڻي جڏهن مون تي نظر. لڳس، روئي پئي، چئي بابا هليا، هيئن جو اشارو ڪيئي، اهي نانگ پوئتي ڀڄي ويو. مان چيو، اما، منهنجي نياڻي، او منهنجي اما، اهو ڪير هو؟ چئي ٿي، بابا، اهو نانگ جيڪو هو، برو عمل تنهنجو موتو ٿي ويو هو. اهو ٻڍڙو نيڪ عمل هو، پر نيڪ عمل گهٽ هئي، برا عمل گهڻا هئي. چئي ٿو، اک کلي، روئي چيم، رب ڪريم، هاڻي گناهه نه ڪندس، برائي نه ڪندس، ڪن نه ڪندس. زندگي ٻئي جي ياد ۾ نه، زندگي تو رب ڪريم جي ياد ۾ گذاري ڏيکاريندس. اها مهرباني ٿي بدري شعبان جي رب اڄ توبه جو وقت آ هٿڙا مٿي کڻي مان تون چئو مولا معافي هاء مولانا رومي فرمائي ٿو هڪڙو همراهه هوندو هو پوء ان کي ڏاڙهي ڪانه هئي. لاسليات هو. ملازمت جي چڪر ۾ پاڻ کي ماين وانگر سينگاري وار رو. بادشاهه وٽ ويو، چيس، هاڻي مون کي ملازمت ڏي. بادشاهه چيو، ٺيڪ آ، ملازمت ڏيان ٿي، منهنجون نياڻيون وري شهزاديون. هيو مرد، نياڻين جي تون خدمت ڪجان. هي اندر گهڙي ويو. ڪئين سال انهن ڇوڪرين شهزادن سان گڏ رهيو. هڪڙي دفعي ڪنهن شهزادي جو ڪو. ابا ڪهڙي ويرا اڏارا گذاري ويٺا الله. هڪڙي دفعي ڪنهن شهزادي جو هار گم ٿي ويو. بادشاهه چيو ته بابا هاڻي جلدي ڪيو جاچ وٺو ڇوڪريء مهاريء جو هار آ وڏو هار گم ٿي ويو اٿس سڀن ماين جي جاچ ٿي. هي هيو ته مرد. دل ۾ سوچين ته جي جاچ ٿي ته منهنجا عيب کلي پوندا. اکين ۾ لڙڪ آيا. اڃا جاچ واري مائي هن جي ويجهو آئي. روئي پيو چي ستر ڪر ستار. مولا. فرمائي ٿو ستر ڪر ستار عيبن ڀري آهيان. ڍڪيم ڍڪڻ هار ڏيئي پانڌ پناهه جو. اکين ۾ جو لڙڪ آيا ته آواز آيو ته هار ملي ويو. مولانا رومي لکيو ته رڳي هڪڙو لڙڪ ڳاڙي خدا راضي ٿي ويو. پر اهو شب برات به ڪانه هئي. اڄ ته ڇوٽڪاري جي رات هئي. اها رات جنهن رات ۾ مديني جا سائين اما عائشه پئي چوي، مان رات جي ٽيم تي اٿيس، سرڪار هنڌ تي ڪونه ها، ڳوليندي ڳوليندي نهاريم جنت البقيع ۾. سجدي ۾ سر رکي پنهنجي امت جي لا دعائون پيا فرمائين. سبحان اهڙو مهربان نبي اهڙو ڪريم نبي اڄ اسين ان دلبر کي عرض ڪيون ڇا چئون؟ چئون ته تنهنجي در تي دلربا غريب پيو اچان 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 اچان. اڄ ڀلا ڀلاري رات آ سائين کان مان به دعا ڪرايان توهان به اها ڪرايو ته سائين وري مدينو نصيب ٿئي. تنهنجي در تي دلربا غريب پيو اچان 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 اچان. سائين ديد دل ٻئي پوڻ ٺري. پيو اچان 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 اچان. ڇا وڃي چئون تي سائين ڪو صدر جو ڪو وزير جو ڪو غلام امير جو ناز مون لئه تنهنجي نوڪري. اوهان چئو آهيو ته وڏا ماڻهو پر چئجو. پيو اچان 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 اچان. ڪنهن ڪيو پٽن جو سوال آ. ڪنهن گهريو خزانو مال آ. سائين مون کي ڏيو ڪا عشق جي ذري. پيو اچان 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 اچان. ڀلاري رات آهي، هن رات ۾ هڪڙي آهي صلات الخير، اها به توهان کي سائين ڏسيندو. ۽ صلات التسبيح به پڙهندو. هن رات ۾ ڇوٽڪاري واري رات قرآن چيو. فيها يفرق ڪل امر حڪيم امرا من عندنا انا ڪنا مرسلين. هر امر جدا ڪيو ويندو. موت وارن جا وارا هئا، فلاڻي ماڻهوء جو موت ٿيندو، فلاڻي ماڻهوء کي هيتري روزي ملندي، خدا جي طرفان اهو امر آ، ڪنهن وڏيري پير امير فقير جو نه، الله جو امر آ. اسين موڪليندڙ آهيون، سو هيء رات اسين سستين ۾ نه، برن ڪمن ۾ نه، الحمدلله توفيق رب ڏني آ، جو توهين اسين جنت الفردوس مسجد ۾ ويهي ڪري الله جو ذڪر ڪيوسين. سهڻي نبي جو ذڪر ٿيو، الله ڪندو بقيه رات به اسين خدا جي ياد ۽ مصطفيٰ جي ذڪر صلات شريف ۾ گذارينداسين، الله ڪندو هتي به ٻيڙا پار اڳتي به ٻيڙا پار، رب منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول ڪري، واخر دعوانا ان الحمدلله رب العالمين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته.